جی دوستو السلام علیکم، امید کریں سارے برا خیریات نال سو ماشاءاللہ سی اج مقابلہ شروع تھیا پہ استاد مڑو خان دا دانی خان دا ایک چوٹ تھی گئی سی جوان دی ماشاءاللہ سے مقابلہ نے پنجا کرو تو سارے یوٹیوب سبسکرائب ملا دا ختم ہفتہ سارے میرا میں پہلے گھنٹے تے پیسو یوٹیوب کو سبسکرائب ملا دا ختم ہفتہ سارے میرا میں پہلے گھنٹے تے پیسو تو انشاءاللہ ہن مقابلہ کھیلندے رہے سو انہاں دے جو لگدے رہے سن ادھر ماشاءاللہ سے والا جوان لڑی پانی دو ترائے کبوترن پہلے سائیڈ دا پتہ گانی کٹی لگ گیا سی پہلے سائیڈ تے کٹی انہیں مارتی ہے ادھر ماشاءاللہ سے یوٹیوب میں کٹی لگ گیا سی سائیڈ تے ادھر ماشاءاللہ سے والا جوان رات چھڑن ایڈو کشا کانا پہلے سائیڈ دا پتہ کانی کٹی لگ گیا سی پہلے سائیڈ تے کٹی انہیں مارتی ہے جوان موٹر سائیکل دے کبوتر لتھا پہ کالا گھنٹل کبوتر
उधर माशाल्लाह से जो वाला उड़ार छिड़न ई साइड एक पहले साइड का पता काहे नहीं। ये सारे शौकीन हजरात को लेकर वास्ते आए बैठन। कुटी लग गई सी साइड ते मड़ोसा कुटी मार दी है। ये दोस्तों माशाल्लाह उधर वाला दोबारा उड़ रहे हैं साइड ते एक पहले साइड का पता काहे नहीं। जबरदस्त लगा थी क्या जोर शोर दा लगा थी क्या सही। सागो थोड़ी लेट थी क्या सी रास्ते ऐसा खड़ गए बस अपने भाई को लो इन्हें भेजा पूरा दिखान एक एक चोटी थी गई। कबूतर से जवान दाला था पहले साइड से तो उठिया है उठा वदे वापसी बलदा ही आप बांधे दोबारा बलना है ईरानी कबूतर से बलना है। कबूतर से माशाल्लाह दोबारा उठ रहे हैं शौकीन हजरात सारे जेडो के रोए बैठन पहले खो खेलन पहले साइड बैठन ई खो खेलन ई साइड बैठन सारे कबूतर से माशाल्लाह दोबारा वाला लग गए। बड़े खोखे को छोटे खोखे का मुकाबला चंगा लगता है। लग गई सी साइड से कुटी ने मार दी है। एक लत्था पर सीने करो एक उन्हें को उठिया है कि इन्हें को उठी गया उधर से माशाल्लाह दोबारा उठ रहे हैं इधर एक लत्ते वो उठ गया पहले का एक लत्ते उठिया है। कुटी लग गई थी पहले साइड से कुटी ने मार दिए।
ایک کچھ میں صحیح بیا کبوتر بیٹھے موٹر سائیکل نواں ہر باپ ہے کبوتر سے ذرا سارے کبوتر کو موٹر سائیکل پکڑنا جوان تو کبوتر ہن صحیح کبوتر ماشاءاللہ سے اڑ رہے ہیں ای سائڈ تے دو پرلی سائڈ تے پتہ کہیں نہیں ماشاءاللہ انہیں سی زبردست مقابلہ لگتے سی کبوتر دا چنگا مقابلہ کبوتر لگا سی زور دا لگا ٹھیک ہے ہن چوٹ نہ دیونی ہے کٹی لگ گیا سی سائڈ تے کبوتر دی بلا لتے منڈو ہوا خالی کوئی کہنی میں پی ایک ہے تیری ہے کبوتر دی ماشاءاللہ والا اڑ رہے ہیں نی سائڈ تے ایک پرلی سائڈ تے پتہ کہیں نہیں کٹی لگ گئی سی پرلی سائڈ تے کٹی نے مارتی ہے کبوتر وات لتے بن دے زبردست مقابلہ سی ماشاءاللہ انہاں دا تو دیکھ سو تو مزہ سی بڑے کھوکھے کھلونے چھوٹے کھوکھے دا مقابلہ بہت چنگے لگدا جال یاڑ گیا جوان تے ایک جوان والا پکڑی پائے کبوتر تھی ماشاءاللہ چنگے پھر لتے من جوانا کو پکڑنا بدن پکڑ چکڑ شروع کرنا پان مگو لگتا چوٹی انہیں دی آخری ہے بس کرنا پر لے مال لا گئے چھوڑ دوتے سارے یوٹیوب کو سبسکرائب لازمان قسم بابتا سارے پھرا میں جاتا ہوں انشاءاللہ مقابلہ چنگے چنگے نکلیں دے رہے ویسو وہ جالی چک گئے جوان گلا چپڑا کبوتر تھی ماشاءاللہ اڑ رہے ہیں جوانے چوٹ دیونی ہے آج عبدالرحمان خان تھی میلہ کھٹی پائے
کال عبد کال کو بولا انشاءاللہ مولا سی او تو لکھ لو جو لگ پیا تھا کٹی لگ گئی سی سائڈ سے کٹی نے مارتی ہے ماما دے حق لو پانچ ہے پہن کبوتر وات لتھے پہن ایک بھی پیچھے گیا بیٹے جی باجی شغل نے آسی گیا موقع تو کو دسے نے آسانی ہار جیت کہتے یہ آئے مبارک عبد الرحمان خان ماشاءاللہ وی آئی پی شوق تھا انہیں جوانا دا کتی ہے کھوکھا تو بھریا بھائی چوی کبوتر دوائی کتی پائی سارا سی عبد الرحمان خان پکڑی بیٹھے مال بہت ویسو کا پیچھے عبد الرحمان خان پنج بھی پکڑی کھڑے دسے پالی سڑ کتنا ڈھوائی کھڑے موقع تے گنی تھا یہاں پکڑی کی تھی باؤ چار جو لوگ گندے ادھر نوجوان کھڑے ہوں گے جو انٹرویو چار پہ ادا چار ہے نیتا وہ انٹرویو صحیح دے بھی انٹرویو صحیح دے بھی آئی مر میں نہیں پجا تے گزر تو بھالے نے کوڑ نہیں مارنا بیٹا ٹنڈا پکڑی نے کوڑ ماری نے کوڑ ماری نے نتیجہ آ گیا سامنے اور تے چار پکڑن 26 25 ٹھوائی ٹھوائی کڑائی سنگا تے السلام علیکم ٹھیک ہو تکڑے ہو ادا 3 کبوتر پکڑی پہ 14 ڈھوائی پہ آتے او ہان لٹے ہو او مہینہ پہلے آ گل تھی دریا اے کبوتر نہیں کبوتری باندھ ادا اے ویڈیو کٹ والا پھر سے شروع کر رہے ہیں چار جوان پکڑی بیٹھے بیٹھا ٹھپے تے ذرا تو آپ دا سیدھی گل لگ کہارے نے کوڑ مرن لان کے چا کم دے اج جوان چار پکڑی پہ پنوی کو ڈھوائی پہ 21 کو مقابلہ ہری پہ حیات پاکی ملاقات پاکی السلام علیکم منسوخ نئی ویڈیو ہے